ڈیری ملن چاکلیٹاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہاں نی آل اپر۔ السلام علیکم، امید کرنا تس سارے بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو اور اپنی زندگی فل مزے وچ گزارنے ہوسو۔ میں تے تساں نا بھرا حمزہ رجب اور تس تکی رہے ماڑا یوٹیوب چینل اور فیس بک پیج حمزہ سدزئی ولاگز۔ روز نی طرح اج نے ولاگ نا وی آغاز کری گھندا راستے وچ آئی۔ اج میں جائی رہیا پلندری اسلام پورہ۔ اتھے ماڑے دوست ہے عقیل بھائی، انہاں کی تساں جاننے ہوسو اچھے طریقے نال۔ اج میں اتھے جائی رہیا انہاں نال ملاقات کرنے واسطے۔ مزید اس تو اگے ساڑا کوئی پلان آ، او انشاءاللہ تساں کی اتھے پہنچی تے دسیا جاسی۔ جی، تو فائنلی اس وقت میں موجود ہاں پلندری، اور میں تساں کی دسیا سا کہ ایک ماڑے دوست ہے عقیل بھائی، انہاں نے گھر اچ آیا اسپیشلی کم سا چھوٹا جا، چھوٹا جا کم کا سا، اساں نا کوئی ٹور سا، اساں اگے کورے جانا سا، پلان بنایا ہوا سا۔ تے اے دے عقیل بھائی، ہائے کری چھوڑو جی ماڑے۔ زندہ باد، حمزہ بھائی نے سارے ویورز کی ہائے کیا، دل سنگ ہائے جی، اور کیا؟ صدقے۔ ہائے ہائے۔ اچھا، انہاں نے گھر موجود ہیں، اس وقت انہاں نے دفتر وچ ہیں۔ اتھے پہنچیا سا میں شامی ٹائم نال پہنچی گیا سا، لیکن اساں کوئی کم سا، پلندری بازار ہی چلے گئے ہاں، اس واسطے کوئی کلپ وغیرہ نہیں بنان ہوئے۔ اور ہن کھانے نا ٹائم ہوئی گیا، کھانا وغیرہ کھانے ہن، اس دی بعد تساں کی اگلے معاملات دساں کہ اساں کیا کیا تیاری وغیرہ کیتی ہوئی اور سویرا اساں کدھر جانا۔ جی سٹار۔ اچھا جی، فائنلی ہن اساں کھانا شانا کھانے نی گلا لنگھی آئے آں عقیل بھائی ہوراں نے کمرے وچ۔ اور اس تو بعد کھانا شانا تیار ہوئی گیا۔ ماشاءاللہ، تساں چیک کری سکنے ہو کہ کتنا کوئی تکلف کیتا عقیل بھائی۔ کیڑا تکلف کیتا جی حمزہ بھائی، اساں عقیل بھائی، اتنا بھی میں نہیں سمجھنا کہ اتنا بھی نہیں۔ اچانک ساڑا ایک پروگرام بنتا، اچانک چین چک فون آ گیا، تے اساں پروگرام بنایا۔ فیر ایک کھانا شانا اس لے کھانے، پیٹ پوجا والا چکر ہے، کھانا تے نہیں ہوئی سکیا اس طرح، لیکن واہ بھی کھانا ہی ہے جی۔ باقی کھانے نال نال حمزہ بھائی، او بھی دسو نا جی، سامان اپنا جیڑا پیا ساڑا سارا سامان۔ سامان بعد جی، تے دراصل گل اس طرح نی ہے کہ ہن اساں کھانا شانا کھائی، مکمل فریش ہوئی، بھوک لگی نی سی تے اتنیاں زیادہ اچیاں گلاں نی سی ماڑے کولا بون ہونیاں۔ ہن کھانا شانا کھائی تے فریش ہوئی گئے ہاں۔ ہن تساں کی سامان وغیرہ دسنے آں کہ جیڑا اساں پیک کیتا۔ کل کوئی ساڑا پروگرام آ، مکی اس چیز نا نہیں پتہ ہے، زیادہ تر عقیل بھائی کی پتہ، انہاں ہی پلان بنایا وا، او تساں کی مزید اینڈ اپر دسن۔ فی الحال تساں کی سامان دسنے آں کہ کیا کیا چیزاں اساں پیک کیتیاں اور کتنا ایک ساڑے کول سامان آ۔ اے چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بیگ آ جیڑا، اے اوہدا ماڑا۔ اے حمزہ بھائی نا بیگ۔ زبردست ہوئی گیا۔ تساں اے بیگ دا حمزہ بھائی ماڑا۔ اب انہاں دو کی اگر کمپیئر کرو نا وزنے وچ، تے یقین منو کہ اس بیگا نا وزن ہے 10 کلو، تے اس جنے کی میں آخیا کہ وہ چنگا جا کوئی بستہ بھری تانے تے خالی کپڑے گھنی تے پائی رہے۔ میں سمجھ نہیں لینی کہ اگے سفرا ساڑا گزارا نہیں ہوسی، کہ سفر ساڑا بہت لمبا آن لگا۔ اللہ خیر کرسی۔ اے ہوئی ہے جی بیگ۔ ٹھیک ہوئی۔ اے سلیپنگ بیگ ہو گیا جی حمزہ بھائی۔ زبردست ہوئی گیا۔ اے کوئی کھجوراں شجوراں نال ہیں۔ زبردست۔ باقی یو جیکٹ ایک دی، او دا ساڑا ٹینٹ۔ انشاءاللہ اساں کیمپنگ کرساں، اسی ٹینٹ شینٹ لاساں، اے ساڑا ٹینٹ آ پراپر۔ زبردست۔ فن کیمپ نے ناں سنگدا یو۔ ٹھیک ہوئی گیا۔ اور یو بڑا فٹ قسم نا سسٹم نظام دا اس وچ۔ مطلب ستے بیٹھے نا بڑا بہترین قسم نا سسٹم۔ زبردست ہوئی گیا۔ اچھا جی، اے کچھ چیزاں ہیاں جیڑیاں تساں کی عقیل بھائی دسیاں، کیونکہ میں یا ویڈیو بنائی سکنا یا پھر میں چیزاں دسی سکنا ساں۔ اس لئی عقیل بھائی ہوراں تساں کی ساریاں چیزاں ڈیٹیل نال دسیاں۔ مزید انشاءاللہ تساں کی سٹوری تے نہ دسنے، کیونکہ وجہ اے ہے کہ اساں تساں کی کل سرپرائز دینا چاہنے آں۔ تے کل ساڑا سفر شروع ہوسی۔ ہن دیو بھراؤ کی اجازت، زندگی رہی تے انشاءاللہ پھر ایک سوہنے جی ولاگ نال حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے، ہسنے رہو تے وسنے رہو۔